Les dunya se structure zernare, dunya se harasan bek zernare, batil taqat chik rahmani taqat samune ose, lampi rukawat peda bek zernare, shayat ekbal zereyot ya muni bhari. Batil se dapne wale e asman nahi hai ham, so bar kar chuka hai tu imtihan hamar. Ham dapne wale nahi hai. ہم جھکنے والے نہیں ہیں ہم ڈرنے والے نہیں ہیں درنگ اس مقدس روحانی محفل کی قسم بار رستم علیلہ خوریس نینگ یود پی تمنا گنگمہ بیونش دے رب زلجلال سنگل شفیق اتن انگو شدے بیس کاکا فونو شدے بیس یہاں تک کی دے گامہ بچے نالا روحانی برادری اس قدر وسیع بیسترین پوری دنیای نو با فقیر اور با رستمی مرید کن کے دیو اور ہر جگہ کا نا روزانہ مندہ ریرے سی نسنی سی ٹیلی فونک رابطہ بیسے وظیفہ کرنے دیو دل سخمہ دین پوئی کمال ان با رستمی کمال میں نی تمنا پو نی مرشد میشن پو گرون گرون لا یول یول لا مسجد مسجد تھن چو پوین پا میون گاما توبہ تائیب بیو ان پا تمام طلبہ اور طالبات لا تعلیمی میدانی نو کامیابی تک پھری ویر دو وظائف مین بوین پا اہل ریاض اللہ دعا بیو زر بوین پا دری تعلیمی میدانی توس صوفیہ نوربخشا اور ہمارے مریدین سب سے آگے اور دری معیشت توس اہل ریاضت اور صوفیہ نوربخشا اس وقت سب سے آگے ہے ملازمت التوس کاروبار التوس ہر شعبہائے زندگی نو صوفیہ نوربخشا سی ریکارڈ ترقی بیستھون لیا دی گامی کریڈٹ پو سولوین نی مرشد لیا ہمیشہ اعتکاف ہنو خصوصاً غیل چھو اعتکاف چکن درس منس دی اعتقاب پنکھری ذات بوئی بھری دعا بیس نارے کھان خود غرض ملتی قومی دینی معیشت بہتر سوزرے تعلیم بہتر سوزرے میونی مرال اب سوزرے میونی غلامی ذہنیت پو چھم چنا آزاد ذہنیت پیدا سوزرے دنیا نو ترقی یافتہ ممالک کنی ترقی یافتہ اقوام کنی نو نتاں برابری کا درول زرے کتاں دل دعا دیسو